حق علی حیدر قلندر بہادر علی حق۔ ساری چاہ خراب تھی ڳئی، وچ اتوں ککھ ڳئے پن سارے۔ السلام علیکم، میں ہاں محمد راشد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ماہی ولاگ۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرینا، امید کرینا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ اللہ سائیں ہر کہیں کوں خوش، ہسدا وسدا تے آباد رکھے۔ ہیں دعا دے نال ویڈیو دا آغاز کرینے۔ تے ویڈیو شروع کرݨ کنوں پہلے میݙی ہک چھوٹی جہی عرض ہے کہ میݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ اڄ دی ویڈیو مزیدار تھیوݨ والی ہے تے ساݙے تساں نال نال راہوݨے تے ولاگ سٹارٹ کرینے۔ کݙے ڳیا میں؟ دکان تے۔ کیا کراں؟ 10 کپ گھناں۔ گھننا ہے؟ ہاں۔ کتنے کم کتنے گھننا؟ ہاں۔ کتنے دی آئی ہے؟ 50 روپے دی۔ اے 50 روپے دی ہے؟ ہاں۔ 50 دی تاں نہ 50 دی۔ 50 دی، جی ہاں۔ اے 50 دا دستہ ہے؟ جی ہاں۔ کمال والی ڳالھ، اے ساݙے ہݨ جݙاں میں پڑھدا ہم ہوں ٹائم اے 10 روپے دا ملدا ہئی۔ تے ول بعد وچ 20 دا تھیا ہئی۔ ہݨ 10، 20 دا دور 50، اتنا مہنگا تھی ڳئے۔ اے حالانکہ اے جیڑھے پئے جیندا 10، 20 روپے وچ ملدا ہئی اساں دستہ۔ میݙے ہݨ 10 دا ملدا ہے، ول 20 دا مہنگا تھی ڳیا، 20 دا ملدا ہے۔ کمال والی ڳالھ ہے یار، اتنا مہنگا تھی ڳئے۔ اڄ والی کوں موٹر سائیکل سکھیندے پئے، کوں موٹر سائیکل ݙے ݙتے تے ہݨ اے اپݨے آپ چلیندا ودے۔ تے ہک میں سمجھا ݙتے میں، اے اپݨے آپ اڄ ایندی رننگ وغیرہ سلو سلو جیڑھا نا چلیندا ودے۔ اڄ ساکے اپݨے آپ موٹر سلو سلو ڳیا کر، سلو سلو بالکل۔ ہک گیئر لا، ہک، ہک، پہلا تے ݙوجھا صرف۔ پیریں چ کٹھے نہ لا نا اے۔ اے چار گیئر کٹھے لا ݙیندے، او موٹر سائیکل سلو جیڑھی سپیڈ ہے نا، او بالکل بند تھی ویندی ہے۔ اے پہلا تے ݙوجھا گیئر لا کے نا، ترے تے چار نہ لا کے، صرف پہلا تے ݙوجھا بس۔ اے میں سوٹ وغیرہ تبدیل کر تے آ ڳئے۔ ہاں جانی، گھمݨ پھرݨ ڄلوں اڄ؟ ہاں۔ اچھا، چل رک، رک، رک۔ ہݨ ثاقب رلے میں آپ ٻاہنا، ݙیہدے ایندا ٹیسٹ وغیرہ گھنے۔ تھوڑی تھوڑی ریس ݙتی تے ہولے ہولے جیڑھا کلچ او چھوڑ ݙتا۔ میں ݙیکھاں کیئں کر ٹیسٹ ݙینا۔ پر گیئر لڳ ڳئے، سلو سلو کلچ چھوڑ ݙے نا، ریس ݙے۔ تھوڑی ریس ݙتی کر، کلچ چھوڑ ݙے، کلچ چھوڑ ݙے نا۔ ہاں، کلچ مار ݙے، ول ݙوجھا گیئر ول لا۔ بس ٹھیک ہے۔ اے سلو سلو جو۔ بالکل سلو۔ ہینڈل کوں نا صرف ایویں نارمل نارمل پکڑیندے، ڈھیلا ڈھیلا۔ اگر ہینڈل کس تے پکڑدا ہووے نا، ول ڈھاوݨ دا خطرہ ہوندے سخت۔ تے ایندی وجہ نال نارمل نارمل۔ تے دوائی وغیرہ تھٹیندے پئے ہیں، چا تے ول کماند تھٹیسوں۔ کماند تے دوائی سٹیندے پئے ہیں، ہک پلاٹ سٹ کیتے تے اڳلے کوں ہݨ ہتھ لیندے پئے ہیں۔ دوائی وغیرہ اساں کماند تے جیڑھے نا سٹیندے پئے ہاسے تے کماند اچ ہے گپ تے اے کپڑے وغیرہ میݙے ݙیہدے پئے وے، کپڑے سارے خراب تھئے وے تے میں ہݨ دوائی چاتی وینا، پرلے پاسوں رکھینا تے ول پروں شروع کرے۔ باقی آکھ لینا تہاکوں۔ ہالی ٹائم کائنی۔ ہالی ٹائم کائنی۔ ہے ٹائم۔ توں ہک تھیلی چاتی آئیں؟ جی ہاں۔ اچھا، ݙو اے چا، ہک میں چا آیا۔ جی ہاں۔ چار آئے پن۔ جی ہاں۔ چلو۔ کوئی نہ، یار، چل جی نہ، یار، میں رستے میں ادھوری تھیلی کیا نہیں چاہیے میں۔ ہاں، دیکھا نا۔ ہاں۔ اوئے ہوئے ہوئے، کنڈا ہی نہیں اتلے۔ ظلم تاں پیا پئے۔ سٹارٹ کر کم۔ او چٹی روڈ تے بریکاں لڳیاں۔ او چٹی روڈ تے بریکاں لڳیاں۔ نہیں جدوں تیری توڑ ویکھ کے۔ چک دے، چک دے، چک دے، چک دے۔ اے ماما شغلی ٻہوں، بڑا شغل کرے پئی۔ شو کریندے پئے۔ سگریٹ وغیرہ لڳی پئی ہے جواناں کوں۔ دوائی سٹیندے پئے، تھوڑا جیہا مکس کر گھنوں تے ول دوائی جیڑھا نا روڈ تے آئے ٻیٹھے تے ول سٹیسوں۔ ہک۔ ہک۔ کٹ کے چاول، باقی بچی پھک۔ علی، جیڑھا نہ منے۔ ہک، ہک۔ کٹ کے چاول، باقی بچی پھک۔ ہک۔ علی۔ حیدر قلندر بہادر۔ علی، حق ہے۔ جیڑھا نہ منے، او بڑا بیان حق ہے۔ رانی نور ہر بلا دور۔ علی، علی، علی۔ ٻالاں دی چھٹی وغیرہ the time تھی ڳئے تے میں ہݨ ویندا پیاں ٻالاں کوں، کیونکہ چھٹی وغیرہ the time تھی ڳئے تے دھپ بلائی، دھپ ہے تیز تے ڄلدے پئے انہاں کوں چینے تے ول گھر پچیسوں، کھڑے ہوسن گرمی اچ۔ دھپ کافی تیز ہے پئی، دھپ دی جیڑھی شدت ہے نا، ٻہوں۔ اڄ ہوا ہی کائنی چلدی پئی، درخت ہلدے شلدے کائنی پئے، پتے وغیرہ۔ ٻالاں کوں میں چا تے آ ڳیاں تے میں آہدے سم پیاں تے ہݨ احمد آئے تے آہدے میکوں اٹھا کے آہدے چاچو چاہ بݨی پئی ہے، آہدے چاہ پی گھن۔ تے ڄلدے پئے ہݨ چاہ وغیرہ پینے، کیونکہ ٹائم ڈھیر سارا تھیا کھڑے، چاہ دی ٻاڑی ٻہوں تھئی پئی ہے۔ تے میکوں آئی پئی نیندر تے احمد آئے، ہݨ آہدے میکوں اٹھا کے آکھے چاچو چاہ بݨی پئی، چاہ پی گھن۔ ڄلدے پئے چاہ وغیرہ ہی پینے۔ توں چاہ پی گھدی؟ پہلے تاں کوئی نہ والا تھا، اے کیا ڳالھ ہے؟ کائنی پی گھدی، ول بھائی پیسے؟ چاہ وغیرہ بݨی تے چاہ پیندے پئے۔ احمد آہدے پہلے آہدے میں کائنی پیتی، ول آہدے میں پی گھدی، ول آہدے کائنی پیتی۔ ہݨ کیا ہے؟ ہݨ ول پی گھدی؟ ہیں؟ کائنی پیتی۔ اے کیا ساری چاہ خراب کر، ݙیکھیں وچ سارا ککھ ڳئے، ݙیکھیں۔ ایکوں تک بݨنے ہیں۔ ساری چاہ خراب تھی ڳئی، وچ ککھ ڳئے پن سارے۔ مرضی ہے تیݙی احمد، مرضی ہے۔ ہݨ رکھݨی پوسی چاہ کن۔ لیکن ٻاہروں ویٹ آ ݙے۔ پاݨی اچ ویٹ آ۔ جلدی ہݨ پاݨی ویٹ آ۔ ہݨ ویندا پئیں؟ ہݨ چل۔ پاݨی وغیرہ، پاݨی دی بوتل ٹھڈی چا تے میں ویندا پیاں پکی دے پار۔ تے او آئی ودی ہے گݙی سپرے کرݨ واڑاں تے ڄلدے پئے ہݨ سپرے کروینے، کم شم پچھوں گھر والا حکم ختم کروا تے ڄلدے پئے ہݨ سپرے کروینے۔ ہاں؟ ہاں۔ ٹینکی دوائی دی بھریندے پئے، پہلی ٹینکی بھر تے ساݙی سپرے وغیرہ اساں کرویندے ودے، میں گݙی تے اتے ٻیٹھا پیا تے چاچا گݙی چلائی ٻیٹھے تے سپرے۔ اڄ حامد کائنی ہے، اڄ چاچے کوں بھیج ݙتے نے۔ واݨ اچ سپرے کروا تے میں ہݨ ویندا پیاں واپسی گھر۔ تے سپرے وغیرہ ترے ٹینکیاں ہن، او آپاں مکمل کر ݙتی ہے، او بالکل تھی ڳئی ہے، مکمل تھی ڳئی ہے۔ تے میں ہݨ ویندا پیاں گھر، گݙی لائی ڳیا۔ تے میں ہݨ گھر ویندا پیاں تے گھر ڄلدے تے کیا کرݨے، کیا کرݨے، کم کرݨے۔ اچھا، ہیں ویڈیو دا کرینے ہنی اینڈ۔ امید ہے اگر ساݙی ویڈیو اچھی لڳے تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ ساکوں ݙیو اجازت، ول ملدے ہیں اڳلی ویڈیو، ول ملدے ہیں اڳلی ویڈیو۔ تے تب تک کے لیے متھے تے ہتھ ہے تے سلام علیکم ہے، ٹھیک ہے والا؟ ہاں، ٹھیک ہے۔